صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. تو جو چاہے تو ابھی مر میرے دل کے دھنے آقا تو جو چاہے تو ابھی آقا تو جو چاہے تو ابھی میل میرے دل کے دھنے کہ خدا دل نہیں کرتا کبھی میلا تیرا کہ خدا دل نہیں کرتا کبھی میلا تو ایک میں کیا میرے سیاہ کی حقیقت کتنی مجھ سے 100 لاکھ تو کافی ہے اشارہ تیرا پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم عليك يا حبيب الله.